على رسوله الكريم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن الدين عند الله الإسلام صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم السلام والسلام علیکم سیدی یا رسول اللہ وعلی آلک و صحابک یا حبیب اللہ محمد کی غلامی دین حق کی شرط اول ہے اگر اس میں ہو کچھ خامی تو سب کچھ نامکمل ہے دو چشم من فدائے چار گوہر دو چشم من فدائے چار گوہر علی و فاطمہ شبیر و شبر چراغ و مسجد و محراب و منبر ابو بکر و عمر عثمان حیدر مجھ پہ اتنا نیازی کرم ہو گیا دنیا کہنے لگی پنج تن کا گدا اس گھرانے کا جب سے میں نوکر ہوا سب سے اچھی میری نوکری ہو گئی علی و فاطمہ شبیر و شبر رسول اللہ دے انوار فاوا ابو بکر و عمر عثمان حیدر محمد مصطفیٰ دے یار واہ واہ اللہ تعالیٰ دی حمد و ثنا بے حد و حساب حمد و ثنا دے بعد لکھاں تے کروڑاں درود و سلام ہومن رحمت للعالمین شفیع المذنبین صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس دے اُتے جنہیں دے صدقے اج اساں کو اسلام ملے دین ملے ایمان ملے قرآن ملے خود رب رحمان ملے ہی واسطے اے فقیر سلیمانی جیری ایت مبارکہ تلاوت کیتی ہے اللہ تعالیٰ نے فرمایا ان الدین عند اللہ الاسلام اللہ تعالیٰ دے نزدیک پسندیدہ دین اسلام ہے فرمایا وہو سماکم المسلمین اے کلمہ پڑھن والے ہو اللہ دی توحید نو منن والے ہو میرے سونے محبوب دی رسالت کو منن والے ہوا سماکم المسلمین میں تہاڈا نام مسلمان رکھیا ہے فرمایا رضیت لکم الاسلام دینا میں تہاڈے واسطے دین اسلام کو پسند کیتا ہے لیکن خدا دی قسم ہے ای پاک دین دی خاطر 124,000 کم و بیش انبیاء علیہ السلام قربانیاں دے دے ہیں اللہ دی توحید دا پرچار کرے دے ہیں تے جرولے پیاری امام الانبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم نے دھرتی دے اُتے قدم رکھی ہے اللہ تعالیٰ نے فرمایا محبوبہ اعلان نبوت فرماؤ میری توحید دا بیان کرو اپنی رسالت دا بیان کرو میرے پیارے محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم نے مکہ پاک دے پہاڑیاں دے اُتے طیف دے سفراں تے بازاراں دے وچ کعبۃ اللہ دے وچ کھڑ کے ہر مقام ہر جا تے اللہ دے سچے نبی اعلان فرمایا من شاہد اللہ الہ الا اللہ و ان محمد رسول اللہ حرم اللہ علیہ النار جے گواہی دیتی ہے اللہ دے سوا کوئی عبادت دے لائق نہیں اللہ وحدہ لا شریک کملی والا محبوب عبدہ ہوا رسول سبحان اللہ قرآن اللہ دی آخری کتاب ہے قرآن پاک اللہ دی آخری کتاب
مکمل ضابطہ حیات رحمت للعالمین صلی اللہ علیہ وآلہ وسلم نے اللہ دی توحید نو بیان کیتا، قرآن دی عظمت نو بیان کیتا، اپنی رسالت نو بیان کیتا، شرک کو بچایا، لیکن مشرکین مکہ نے اللہ تعالیٰ دے پیارے محبوب دے اتے پتھرے دی بارش کر دیتی ہے۔ آ مسلمان، آج گھر بیٹھے سکو دین مل گئے، خدا دی قسم ہے کتاباں پاک رسول دے پاک محبوب دے گھرانے اسلام دی خاطر کیا قربانیاں دیتن۔ یا رسول اللہ، تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا، تو ہی این نور، تیرا سب گھرانہ نور کا۔ بہت بڑیا قربانیاں دیتن، خدا دی قسم ہے بیت اللہ دے حرم دے وچ محبوب پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے توحید دا بیان کیتے، رسالت دا بیان کیتے، ختم نبوت دا اعلان فرمایا، قرآن دی عظمت بیان کی تھی۔ آپ نے فرمایا لوگو، بتوں کو تروڑو، ایک رب وحدہ لا شریک نہ رشتہ جوڑو۔ ظالمیں پتھرے دی بارش کر دیتی ہے، نبی سونے دا جسم نازنین لو لہان تھی گئے، محبوب سجدے دی حالت میں چند تیزال میں اوج رکھ دیتے اٹھ دا۔ میں قربان تھی پوما جرویل سین زہرہ نبی دی پاک بچڑی، جہد بارے میں نبی سونے فرمایا الفاطمہ تو بدہ تو منی، اے سین زہرہ دے بارے فرمایا اے فاطمہ میں نے جگر دا ٹکڑا ہے بھج دیئے، یہ یا آباتا یا آباتا، اے میرا سونا ابا، اے میرا سونا ابا۔ ابو جہل نے بدتمیزی نال کلام کیتا، لیکن سین زہرہ اپنے پیارے محبوب، اپنے پیارے ابا امام الانبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم سجدے دی حالت میں چن اٹھ دے اوج کو ہٹا دیتا۔ آکے ظالمو، اوں اللہ دے محبوب کو پتھر مرے دے وے، اوں اللہ دے محبوب دے اتے ظلم کرے دے وے، اے نہ ماریا کرو نہ ظلم کیتا کرو، میرے بابے دا کئی قصور نہیں، میرا بابا تیا دے اللہ واحد دی عبادت کرو۔ حتیٰ کہ محبوب پاک صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ دے دین دے پرچار دی خاطر جرل تیب دا سفر کیتے نے، خدا دی قسم ہے مشرکین مکہ نے ظلم دی انتہا کر دیتی ہے، میرے محبوب پاک دے جسم نازنین دے وچو خون دے فوارے جاری تھی گئے۔ آپ دی پاپوش مبارک، نالین مبارک خون نال تر بتا رہے، آپ دے جسم نازنین دے وچو خون دے فوارے ہیں۔ جبرائیل امین حاضر تھی دے، یا رسول اللہ، اللہ تعالیٰ حکم لے دے، اگر تو سینے کو بد دعا چاہی ہو میں انہیں کو نیس تو نابود کرنے سا، لیکن اللہ نے آپ دی شان وچ فرمایا وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ۔ رَحْمَةً لِلْعَالَمِينَ، محبوب نے ظالم پتھر کھڑے مرین، ملیکن محبوب پاک دعا بیٹھے مگدن، اللہم اہد قومی فَإِنَّهُمْ لَا يَعْلَمُونَ۔ اے اللہ، ای قوم کو ہدایت عطا فرما، اے میں کو جان دے نہیں، جے میری عظمت کو سنیانے نہ، میں کو پتھر نہ مارے نہ۔ اے بدر دے وچ دیکھو، اوہد دے وچ دیکھو، اوہد دے وچ محبوب خدا صلی اللہ علیہ وآلہ وسلم دے لوت پاک دمدان مبارک شہید تھی گئے، آپ دا چہرہ نازنین زخمی ہو گئے، ظالمیں پتھرے دی بارش کیتی ہے، تیرے دی بارش کیتی ہے، جرولے آپ دے مقدس جسم چو خون دا فوارا جاری تھا، حتیٰ کہ میں نے پیارے محبوب دے چہرہ اتار تو خون جاری تھا، دمدان مبارک شہید تھی گئے۔ اللہ تعالیٰ نے فرمایا جبرائیل تیزی نال ونج، اے محبوب دا او پاک مکھڑا ہے، او ودوہا والا مکھڑا جدے قسمہ خدا فرماوے، اے جبرائیل جلدی کر،
میں نے پاک محبوب دے ودوہا دے مکھڑے دا خون تلے نہ ٹھاون دی نہیں، اگر میرے محبوب دے پاک چہرہ اقدس دا خون زمین تے ون پیا، قیامت آوے سی، کائنات دے وچ زلزلہ آوے سی، اے جبرائیل تیزی دے نال ہے محبوب پاک دے مقدس خون کو اپنے پتھرے اپنے پرے دے اُتے چاگی دے سی، لیکن جبرائیل امین آ دے یا رسول اللہ اللہ پتھ پہاڑے دے نال پہاڑ ملانے میں انہیں گلیس تو نابود کرنے میں، لیکن میں قربان تھی پوما نبی پاک صلی اللہ علیہ وسلم دے چہرہ اقدس تو خون جاری ہے، جس میں نازنین تو خون جاری ہے، آپ ایک پہاڑی دے اتے او دے مقام دے اتے پہاڑی دے اتے جرملے صحابہ دی مدد نال مولا علی دی ہیلپ نال آپ اتے چڑھن، حضرت سید زہرہ سلام اللہ علیہ اما عائشہ پاک کپڑا پوسا کے نبی پاک دے چہرہ تہر دا خون صاف بیٹھے کرے دن، حضرت سین زہرہ رو دیئے او ظالمو میرے بابے دا کیا قصور ہے، میرا بابا تیو کچھ فرمے دے اللہ وحدہ لا شریک دی عبادت کرو، لیکن رحمت للعالمین محبوب نے کئی کو بد دعا نہیں دی، جس میں نازنین خون خونے، جس میں نازنین چہرہ اقدس خون خونے، دندان مبارک شہید تھی گئے، خود مبارک دے کڑیاں آپ دی پیشانی وچ پیوستہ تھی گئے، حضرت ابو عبیدہ بن جراح رضی اللہ تعالی عنہ اپنے پاک نندے دنال نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دیو خود مبارک دے کڑیاں اپنے منہ نال کڈھن، صحابی دے دند بھی شہید تھی گئے، لیکن رحمت للعالمین صلی اللہ علیہ وآلہ وسلم نے او کئی کو بد دعا نہیں دی تھی، محبوب دے جسم جو خون دا فوار آئے لیکن رحمت دا شرار آئے، محبوب دے حد دے وچ دعا ہے بد دعا نہیں، دعا بیٹھے فرمیدن اللہ مہد قومی فَإِنَّهُمْ لَا يَعْلَمُونَ، اے اللہ انہیں کو ہدایت عطا فرما، اے میں کو جان دے نہیں، خدا دی قسم ہے اے مسلمان آج گھر بیٹھے سا کو دین مل گئے، میں نے پاک نبی نے دین واسطے اے جنیا قربانیاں دتن، آ میدان احد وچ میں نے پاک نبی دا پیارا چاچا سید الشہداء حضرت سیدنا امیر حمزہ سئی اللہ دے دین دی خاطر لڑ دے ودن، ظالمیں تیریں دی بارش کر دیتی ہے، پتھریں دی بارش کر دیتی ہے، اے ایک ظالم نے برچھا ماریا ہے، خدا دی قسم ہے امیر حمزہ شہید ہو گئے، امیر حمزہ دے جسم دے ٹکڑے ٹکڑے کر دیتے نے، امیر حمزہ دے جسم دے ٹکڑے ٹکڑے تھی گئے، نبی پاک دے چاچا سئی سیدنا امیر حمزہ دے جسم دے او ٹکڑے تھی گئے، جرمل نبی سونے دی پیاری بوا حضرت سین صفیہ حضرت عبد المطلب سیدی پاک بیٹی دیکھن واسطے ہی اپنے بھرا کو میں نے پاک نبی نے فرمایا بوا تم ہے، میں نے چاچے سیدی شکل نہ دیکھ سکسے، امیر حمزہ دے جسم دے موٹیاں موٹیاں تھی گئے، لیکن حضرت عبد المطلب دی پاک بچڑی سین صفیہ نبی سنے دی پاک بوا مبارک حضور دی پاک صحابیہ میں انہیں دی عظمت تو قربان تھی پوما، ایک ایسا منظر ہو سی جرملے حضرت عبد المطلب دی پاک بچڑی سین صفیہ سلام اللہ علیہ نبی سنے دی بوا پاک اپنے بھرا دا لاشا نیٹھے امیر حمزہ سید جسم دے ٹکڑے ٹکڑے تھی گیا، لیکن میں عظمت مصطفیٰ تو قربان تھی پوما جنہیں امیر حمزہ کو شہید کیتے ہیں، خدا دی قسم ہے جنہیں زیادتیاں کیتے اگر انہیں کلمہ پڑھے رحمت للعالمین نے انہیں کوئی معاف فرما دیتے، اگر انہیں کو شرف صحابیت نصیب تھے تے اللہ نے فرمایا وَقُلُّ وَعَدَ اللَّهُ الْحُسْنَى، اللہ تعالیٰ نے فرمایا میں جنت دا وعدہ کیتے محبوب کل سونا ختم رسول او جلو لنگدا گیا رنگ لیندا گیا، اور جرملے اپنے سونے چاچے امیر حمزہ سئی کو اللہ دے پیارے محبوب دفنا وردہ ارادہ کیتے، خدا دی قسمیں
ਅੱਜ ਅਸਾਂ ਗਾਲ ਗਾਲ ਤੇ ਅੱਲਾ ਦੀ ਨਾ ਸ਼ੁਕਰੀ ਕਰਦੇ ਹਾਂ। ਨਬੀ ਸੋਹਣੇ ਦੇ ਚਾਚੇ ਸਹੀ ਦਾ ਕਫਨ ਵੀ ਪੂਰਾ ਕਹਿਣਾ ਹਾ ਹਦੀਸ ਤੇ ਕਿਤਾਬਾਂ ਚਾ ਕੇ ਦੇਖ, ਕੁਤਬੇ ਸਿਆਰ ਚਾ ਕੇ ਦੇਖ। ਨਬੀ ਸੋਹਣਾ, ਅਗਰ ਅਮੀਰ ਹਮਜ਼ਾ ਆਪਣੇ ਚਾਚੇ ਸਹੀ ਦੇ ਚਿਹਰੇ ਨੂੰ ਖਜੇਦੇ ਹਨ ਕਫਨ ਨਾਲ, ਤੇ ਨਬੀ ਸੋਹਣੇ ਦੇ ਚਾਚੇ ਦੇ ਪੇਰ ਮੁਬਾਰਕ ਨੰਗੇ ਥੀ ਵੇਂਦੇ ਹਨ, ਆਪ ਅਗਰ ਆਪਣੇ ਚਾਚੇ ਸਹੀ ਦੇ ਪੇਰੇ ਮੁਬਾਰਕ ਨੂੰ ਖਜੇਦੇ ਹਨ ਕਫਨ ਨਾਲ, ਤੇ ਸੈਯਦ ਸ਼ੁਹਦਾ ਨਬੀ ਦੇ ਪਿਆਰੇ ਚਾਚੇ ਅਮੀਰ ਹਮਜ਼ਾ ਦਾ ਚਿਹਰਾ ਮੁਬਾਰਕ ਨੰਗਾ ਥੀ ਵੇਂਦਾ। ਲੇਕਿਨ ਕੁਰਬਾਨ ਥੀ ਪਵਾਂ ਰਹਿਮਤ ਲਿਲ ਆਲਮੀਨ, ਸਬਰ ਕੀਤੀ ਖੜਨ ਨੀਰ ਵਹਿਦੇ ਖੜਨ, ਇਨਾ ਅੱਲਾਹ ਮਾ ਸਾਬਰੀਨ ਦੇ ਐਤਾ ਖੜੇ ਪੜਦੇ ਹਨ। ਮੇਰੇ ਪਿਆਰੇ ਮਹਿਬੂਬ ਨੇ ਕਫਨ ਦੇ ਨਾਲ ਆਪਣੇ ਚਾਚੇ ਸਹੀ ਸੈਯਦ ਸ਼ੁਹਾਦਾ ਅਮੀਰ ਹਮਜ਼ਾ ਸਹੀ ਦਾ ਚਿਹਰਾ ਮੁਬਾਰਕ ਲੁਕਾ ਦਿੱਤਾ, ਲੇਕਿਨ ਹਜ਼ਰਤ ਅਮੀਰ ਹਮਜ਼ਾ ਦੇ ਦੂਵੇਂ ਪੇਰ ਮੁਬਾਰਕ ਜ਼ਹਿਰ ਥੀ ਗਏ। ਮਦੀਨੇ ਵਿੱਚ ਇੱਕ ਘਾਹ ਥੀ ਤੇ ਜੇਕੋ ਅਜ਼ਖਰਾ ਦਿਨ ਅਜ਼ਖਰ ਦੇ ਪੱਤੇ ਨਾਲ ਆਪ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਨੇ ਆਪਣੇ ਚਾਚੇ ਪਾਕ ਦੇ ਕਦਮੇ ਨੂੰ ਕੱਜ ਦਿੱਤਾ, ਔਰ ਇਹ ਹਾਲਤ ਵਿੱਚ ਅਮੀਰ ਹਮਜ਼ਾ ਸਹੀ ਨੂੰ ਆਪ ਨੇ ਦਫਨ ਕਰ ਦਿੱਤਾ। ਅੱਲਾਹ ਦਾ ਕੁਰਾਨ ਆਦੇ ਅਮੀਰ ਹਮਜ਼ਾ ਦੀ ਕਬਰ ਦੇ ਉੱਤੇ ਨਬੀ ਸੋਹਣਾ ਜਿਰ ਵੇਲੇ ਤਸ਼ਰੀਫ ਗਿਰਨਾਉਂਦੇ ਹਨ, ਇਹ ਐਤ ਪੜ੍ਹਦੇ ਹਨ, ਸਲਾਮੁਨ ਅਲੈਕੁਮ ਬਿਮਾ ਸਬਰਤੁਮ ਫਨੇ ਮੁਕਬਦਾਰ। ਐ ਮੇਰਾ ਚਾਚਾ, ਐ ਉਹ ਦੇ ਸ਼ਹੀਦੋ, ਐ ਮੇਰੇ ਪਿਆਰੇ ਸਾਹਬਾ, ਤੁਸਾਂ ਸਬਰ ਕੀਤੇ ਵੇ, ਤੁਹਾਡੀ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਨੇ ਆਖਰਤ ਚੰਗੀ ਕੀਤੀ ਹੈ, ਤੁਹਾਡੇ ਉੱਤੇ ਸਲਾਮ ਹੋਵੇ, ਤੁਹਾਡੇ ਉੱਤੇ ਸਲਾਮ ਹੋਵੇ। ਨਬੀ ਸੋਹਣੇ ਫਰਮਾਏ ਸ਼ਹੀਦ ਹਨ, ਇਹ ਜ਼ਿੰਦਾ ਹਨ, ਇਹ ਸਲਾਮ ਦਾ ਜਵਾਬ ਦੇਣ। ਅਗਰ ਬਾਅਦ ਦੇ ਵਿੱਚ ਕਈ ਸੈਯਦਨਾ ਅਮੀਰੇ ਹਮਜ਼ਾ ਸਹੀ ਨੂੰ ਰਾਜ਼ੀ ਅੱਲਾਹ ਅਨਹੁ ਨੂੰ ਸਲਾਮ ਕੀਤੇ, ਸੈਯਦਨਾ ਅਮੀਰ ਹਮਜ਼ਾ ਸਹੀ ਨੂੰ ਅਗਰ ਕੋਈ ਸਲਾਮ ਕੀਤੇ ਤੇ ਉਹਨਾਂ ਦੇ ਮਜ਼ਾਰ ਪਾਕ ਦੇ ਵਿੱਚੋਂ ਸਲਾਮ ਦਾ ਜਵਾਬ ਹੈ। ਹੈਲੋ ਇਹ ਭਾਈ, ਇਹਨੂੰ ਅੰਦਰ ਵੀ ਲਾ ਦੇ, ਬਾਹਰੋਂ ਸ਼ੋਰ ਮਚੇ ਸਨ, ਇਹਨੇ ਅੰਦਰ ਵੀ ਲਾ। ਅਸਲਾਤੁ ਵਸਲਾਮੁ ਅਲੈਕਾ ਸੈਯਦੀ ਯਾ ਰਸੂਲੱਲਾਹ ਵਾਲਾ ਆਲੇਕਾ ਵਾ ਸਹਾਬੇਕਾ ਯਾ ਹਬੀਬੱਲਾਹ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਕਾ ਵਸੱਲਮ। ਇਹ ਦੇਖੋ ਕਿ ਪਾਕ ਨਬੀ ਤੇ ਪਾਕ ਨਬੀ ਦੇ ਘਰਾਨਾ ਇਸਲਾਮ ਵਾਸਤੇ ਕਿਤਨਾ ਕੁਰਬਾਨੀਆਂ ਦਿੱਤਨ। ਅਮੀਰ ਹਮਜ਼ਾ ਸਿੰਘ ਦਾ ਜਸਮ ਨਾਜ਼ਮੀਨ ਟੁਕੜੇ ਟੁਕੜੇ ਥੀ ਗਏ, ਅੱਲਾ ਦੀ ਤੌਹੀਦ ਦੀ ਖਾਤਰ, ਸ਼ਾਨ ਰਿਸਾਲਤ ਦੀ ਖਾਤਰ, ਅਜ਼ਮਤ ਨਬੂਵਤ ਦੀ ਖਾਤਰ, ਸ਼ਾਨ ਕੁਰਾਨ ਦੀ ਖਾਤਰ, ਅੱਲਾ ਦੇ ਮਹਿਬੂਬ ਦੇ ਮਹਿਬੂਬ ਦੇ ਸਾਹਬਾ ਨੇ, ਮਹਿਬੂਬ ਦੇ ਘਰਾਨੇ, ਨਬੀ ਪਾਕ ਦੇ ਚਾਚੇ ਅਮੀਰ ਹਮਜ਼ਾ ਕੇ ਜਿਹੜੀਆਂ ਕੁਰਬਾਨੀਆਂ ਦਿੱਤਨ, ਅੱਜ ਘਰ ਬੈਠੇ ਸਾਨੂੰ ਦੀਨ ਮਿਲ ਗਏ। ਮੈਂ ਕੁਰਬਾਨ ਥੀ ਪਵਾਂ, ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ। ਸੈਯਦਨਾ ਹਜ਼ਰਤ ਜਾਫਰ ਤਿਆਰ ਰਾਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਅਨਹੋ ਨਬੀ ਸੋਹਣੇ ਦੇ ਚੱਚਾ ਜ਼ਾਤ ਭਈਨ ਹਜ਼ਰਤ ਜਾਫਰ ਤਿਆਰ, ਹਜ਼ਰਤ ਅਬੂ ਤਾਲਿਬ ਸਿੰਘ ਦੇ ਲੱਖ ਦੇ ਜਿਗਰ, ਹਜ਼ਰਤ ਜਾਫਰ ਤਿਆਰ ਰਾਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਅਨਹੋ ਗਜ਼ਬਾ ਮੂਤਾ ਦੇ ਵਿੱਚ ਪੰਜਾਂ ਬੰਦਿਆਂ ਦੇ ਨਾਲ ਲੜਦੇ ਲੜਦੇ ਸ਼ਹੀਦ ਥੀ ਗਏ। ਨਬੀ ਪਾਕ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਸ਼ਾਨ ਰਿਸਾਲਤ ਨਾਲ, ਸ਼ਾਨ ਨਬੂਵਤ ਨਾਲ, ਇਲਮ ਨਬੂਵਤ ਨਾਲ ਮਹਿਬੂਬ ਪਾਕ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਦੇ ਬੈਠੇ ਮੁਸ਼ਾਹਦਾ ਬੈਠੇ ਫਰਮਾਉਂਦੇ। ਆਪ ਨੇ ਫਰਮਾਏ, ਮੇਰੇ ਅਖਲਾਕ ਵਾਲਾ, ਮੇਰੇ ਖੁਲਕ ਵਾਲਾ, ਮੇਰੀ ਸ਼ਕਲ ਵਾਲਾ, ਇਹ ਮੇਰਾ ਵੀਰ, ਇਹ ਮੇਰਾ ਸੋਦਰ ਜਾਫਰ ਤਿਆਰ ਸ਼ਹੀਦ ਥੀ ਗਏ। ਜ਼ਾਲਮੇ ਜਾਫਰ ਤਿਆਰ ਦੇ ਬਾਜ਼ੂ ਵੀ ਕੱਟ ਦਿੱਦਨ, ਨੇਜ਼ੇ ਦੇ ਉੱਤੇ ਚਈ ਖੜਨ, ਨਬੀ ਸੋਹਣਾ ਰੋਂਦੇ ਬੈਠਣ, ਦੁਆ ਬੈਠੇ ਮੰਗਦਨ। ਆਪ ਨੇ ਸਾਹਾਬਾ ਨੂੰ ਫਰਮਾਇਆ, ਐ ਮੇਰੇ ਪਾਕ ਸਾਹਾਬਾ, ਮੈਂ ਨਿਗਾਹ ਨਬੂਵਤ ਨਾਲ ਲੈਂਦਾ ਬੈਠਾ, ਅੱਲਾ ਦੇ ਫਰਿਸ਼ਤੇ ਆ ਗਏ, ਅੱਲਾ ਤਾਲਾ ਦੇ ਹੁਕਮ ਨਾਲ ਹਜ਼ਰਤ ਜਾਫਰ ਤਿਆਰ ਨੂੰ ਅੱਲਾ ਨੇ ਯਾਕੂਤ ਤੇ ਮਰਜਾਨ ਦੇ ਪਰ ਲਾ ਦਿੱਤਨ। ਹਜ਼ਰਤ ਜਾਫਰ ਤਿਆਰ ਫਰਿਸ਼ਤੇ ਦੇ ਨਾਲ ਉਲਰਦੇ ਵੇਂਦਨ, ਉਲਰਦੇ ਵੇਂਦਨ, ਫਰਿਸ਼ਤੇ ਆਪ ਨੂੰ ਜੰਨਤ ਵਿੱਚ ਗਿਣ ਗਏ। ਹੀ ਵਾਸਤੇ ਨਬੀ ਸੋਹਣੇ ਦੇ ਵੀਰ ਦਾ ਲਕਬ ਜਾਫਰ ਤਿਆਰ,
نبی سونا گھر تشریف گھرنا ہے. آپ نے جعفر تیار دے بچے دے سر دے اوتے ہاتھ پھیرے, یا رسول اللہ کیا سا یتیم تھی گئے ہیں. آپ رو پین, آپ نے انا للہ و انا الیہ راجعون پڑھے, اور اماں عائشہ پاک سین زہرہ پاک کو حکم لیتے نے اسنو آلہ جعفر توامن, جعفر تیار دے بچے واسطے کھانا تیار کرو, اے غم دی وجہ کولو کھانا نہ پکا سکسن. معلوم کیا اے اسانے وسیب دے اہل سنت اگر کوڑے بٹے دی روٹی پٹے دن اور جیرے گھر دے وچ قضیہ تھی ونجے کھانا پٹے دن, اے خدا دی قسم نہیں بدعت نہیں, اے میرے پاک نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دی سنت ہے. اور قربان تھی پوما ہی دین دی عظمت دی خاطر نبی دا دوجھا سوتر, نبی دا دوجھا ویر, نبی سونے دا پاک داماد علی شیر خدا جہدے بارے میں نبی سونے فرمایا آنا مدینہ تل علم و علی البابوہا, جہدے بارے اللہ دے نبی نے فرمایا قرآن دا نیکھڑ عبادت, علی دا چہرہ نیکھڑ عبادت, جہدے بارے میں سونے نبی فرمایا ذکرن علی ذکری و ذکری ذکر اللہ و ذکر اللہ عبادہ, میں نے بھائی علی دا ذکر میں ذکر ہے, میں ذکر اللہ دا ذکر ہے, اللہ دا ذکر عبادت ہے. اسا نماز پڑھتے ہیں بامانی بندگی دے, لیکن اتھا نبی سنے لفظ عبادت دا استعمال فرمائے اے بامانی اجر و ثواب دے ہے. علی دا چہرہ جہرہ محبت نال دیکھ دے وہ کوئی ثواب ہے, علی دا ذکر جہرہ محبت نال کرے دے اون دے واسطے بھی اجر و ثواب ہے. میں قربان تھی پوما اے میرا پاک علی امیر المومنین امام المتقین قاتل المشرکین سبحان اللہ سبحان اللہ. اے علی مولا جہدے بارے میں نبی سنے فرمائے من کنت مولا ہو فہذا علی المولا, جہدہ میں مولا ہاں علی ہوں دا مولا ہے, جہرا میرے نال پیار کرے دے وہ علی نال پیار کرے, جہرا علی دا بغض رکھ دے وہ منافق ہے, جہدے دل وچ حب علی ہے وہ مومن ہے. سبحان اللہ, لب پر علی علی ہو زبان پر علی علی, لب پر علی علی ہو زبان پر علی علی, مر جاؤں تو کفن پہ بھی لکھنا علی علی. دوزخ وہ ہے من کنتوں کے منکر کا محلہ, جنت وہ جزیرہ ہے جہاں ذکر علی ہے. میرا پاک امام نبی سونے دا چوتھا خلیفہ برحق علی شیر خدا, میں قربان تھی پوما جہدی ولادت بھی خدا دے گھر وچ تھئی ہے, جہدی شہادت بھی خدا دے گھر وچ تھئی ہے. اور جر ویلے آپ اکوی رمضان دے راتیاں میں قربان تھی پوما روزے دی حالت وچ کوفہ دی جامع مسجد وچ اپنی سونی زبان نال میرے پاک امام اذان دتی ہے, آپ نے جرل نماز دا ارادہ فرمائے آپ سنت ادا کرن پن, آپ نے اللہ اکبر کیتے ابن ملجن ملون نے آپ دوتے خنجر دا وار کیتے, اللہ دے شیر دے سامنے کوئی گدڑ نہ آ سکدا ہا, اللہ دا شیر جر ویلے بے نیاز دی بارگاہ دے وچ پہنچے مولا علی شیر خدا آسا دل ناہل غالب غالب علا کل غالب, جرولے بڑی آجزی تین کساری نال اللہ دی عبادت کرن لگن آپ حالت نماز بچن, ابن ملجم ملون نے خنجر دا وار کیتے آپ دا سر اقدس پھٹ گئے, خون دا فورا جاری تھے, میرے پاک علی دی زبان وچو اے پاک لفظ جاری تھے فوستو و رب الکعبہ کعبے دے رب دی قسم ہے میں علی کامیاب تھی گیا, میں علی کامیاب تھی گیا, ہی کل ونی کیری کامیابی ہے. میں قربان تھی پوما میرے پاک امیر المومنین امام المتقین پاک علی دی ولادت بھی اللہ دے گھر وچ ہے تے شہادت بھی اللہ دے گھر وچ ہے. امامت ان کے گھر کی ہے, سخاوت ان کے گھر کی ہے, شجاعت ان کے گھر کی ہے, شہادت ان کے گھر کی ہے, صداقت ان کے گھر کی ہے. سبحان اللہ, یا رسول اللہ تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا, تو
ہی این نور، تیرا سب گھرانا نور کا شگفتہ گلشن ہے، زہرا کا ہر گلے تر ہے، کسی میں رنگ علی ہے کسی میں بوئے رسول۔ میں قربان تھی پوما اے چمنستان رسالت دے پھولن، اے قربان پہ تینن کتے پاک نبی کو دین دی خاطر پتھر پہ لگدن، اے کتے امیر حمزہ پھولے باغ نبوت دا پھول، اندے جسم دے ٹکڑے ٹکڑے کر گئے، باغ نبوت دا پھولے جعفر تیار جب ظلم نال شہید کیتا گئے، باغ نبوت دا پھولے علی پاک جب مصلی عبادت تے شہید کیتا گئے، باغ نبوت دا پھولے سونا پاک امام حسن مجتبی۔ میں قربان تھی پوما علماء کو پوچھ سکدے وے، آ حدیث مبارکہ دے وچ دلائل موجودن، ثبوت موجودن، نبی سونا امام حسن حسین کو چیدن چمدن ول سکدن، صحابہ دن فدا قومی وابی، اسا اپنے بچے کو چمدے ہیں، تسا حسن حسین کو چمدے وی وے سنگ دے وی وے، سونا کیا راز ہے، نبی سن حسن حسین کو چم چم کے سنگ سنگ کے فرمے دے بیٹھن، ان الحسن والحسین ہما رہانا تایا من الدنیا، اے لوگو حسن حسین دنیا وچ میں محمد دے نو پھولن، میں نے کو چمدا وی ہاں تے انہیں کو سنگدا وی ہاں۔ نبی دا گھرانہ پاک، حسن و حسین پاک، مولا علی پاک، حضور دا سارا گھرانہ پاک۔ حدیث پاک وچ اوندے نبی سونا صلی اللہ علیہ وآلہ وسلم امام حسن پاک کو مونڈے دوتے چیندن، امام حسین پاک کو مونڈے دوتے چیندن، آپ فرمیندن ان الحسن والحسین سیدا شباب اہل الجنہ، بے شک حسن حسین جنت دے نوجوان دے سردار۔ جر ویلے سونے ابو بکر صدیق ڈٹھے، سونے عمر ابن خطاب ڈٹھے، سونے عثمان جامع القرآن ڈٹھے، کل صحابہ کرام رضوان اللہ علیہم صلوات اللہ علیہم اجمعین نے منظر دیکھے، تے حضرت عمر نے جرملے سونے حسن حسین کو نبی پاک دے مونڈے دوتے سوار دیکھے، آدن بھل بھل نیمل مرکب نیمل مرکب، اے سواری کے جی سونی ہے، امام الانبیاء مسکرا کے فرمیندن نیمل را کے بے سوار کے جی سونے۔ سبحان اے نبی دے گھرانے دا پھولے، امام حسن مجتبی علماء کو پوچھ جرا ساگی شکل محمد مصطفیٰ دیئے، چہرے کو لو گھن کے سینے تک امام حسن مجتبی دی شکل نبی سونے دے مشابہ ہے، لیکن اللہ دے دین دی خاطر زندگی وقف کر دیتی ہے، صلح کیتی ہے، مسلمان کو انتشار کو لو بچائے، اشار کو لو کامی دے، لیکن او خارجی او جرے محمد والے محمد دے دشمنن، بالآخر انہیں امام حسن مجتبی دبا کو زہر دا جام پلایا، رت رو دیا عمر نبھے سا ایو داغ قبر وچ نیسا، لیکن صبر دا پے کرے امام حسن مجتبی، اپنے کئی قاتل کو نامی نیٹ نہیں کیتا، خدا دی قسم ہے جرل امام حسن کو آخری خون دی الٹی آئیے، آپ دا کلیجہ مبارک بھی باہر آ گئے، حضرت امام حسین رو پین آدن، اے میرا سونا وی، اے امام زمان، اے نبی دا سونا بچڑا، اے علی دا سونا لا، اے میرا ویر دستے رتے کہے ظلم کیتے، خون دے الٹے آگئے امام حسن کو، لیکن آپ صبر کر گئے، فرمائنے میری خاطر کہیں کو لو بدلہ نہ گنی، اللہ فیصلے کرے سی، ان اللہ ما صابرین، بے شک صبر جنہیں دے پلے ہوں دے رب نہ دے رلے ہوں دے، نبی دی شکل والا امام حسن بھی